شادو لا تري جاتي بندرة من الفطر دي لوكال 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 الفطر عارف چل رہی ہو کہ نہیں اچھا وہ چل رہا ہے چل رہی ہے اے تو صاحب دیکھو وے اے تیرے گھر والے نام دی وے اے بدولا صاحب دے نام دی وے اے تو صاحب دیکھو وے آ روپے جڑے نے نا مسلمان مولوی مولوی يا سيدي يا پاکستان ہے اللہ اے پتہ پیچھے جا اے پیچھے جا بھی او بریگیاں مچھا بڑیاں سونیاں لگدیاں او بڑیاں ہی سونیاں لگدیاں پیاں ہاں کیویں دیاں لگدیاں کیویں نے جی میں کھٹیاں کے چکا ہوا ہوں مار وی لال دے اے پیا کھے رانا صاحب اللہ بسے سارا نارو والا کڑم چل جی دے میر جوترا جی دے ساڈی بدائی جا اللہ بسے
من بطل سنة خلقنا سنة خلقنا عرفة ਇਸੇ ਸਾਰੀ ਰਾਤ ਦੇ ਇੱਥੇ ਤੇ ਮੰਗਣ ਨਹੀਂ ਕੋਈ ਆਉਣ ਲੱਗਾ ਤੇਰੇ ਨਹੀਂ ਇਹ ਰੋਟ ਕੋਈ ਲੈਣਾ ਵੱਡਾ ਅੱਲਾ ਜੀ ਉਹ ਪੈ ਮਾਲ ਤੁਹਾਨੂੰ ਬਾਤ ਰੱਖੇ ਅੱਲਾ ਲਾੜੇ ਹਾਂ ਰੋਟ ਮੇਰੇ ਕੋ ਤੋਂ ਆਣ ਡਿਆ ਮੈਂ ਇਹ ਰੋਜ਼ ਰੋਜ਼ ਬੱਕਾ ਹਾਂ ਕੋਈ ਆ ਫੇਰ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿਦਾਂ ਵੀਡੀਓ ਬਣਦੀ ਹੈ ਭਾਈ ਵੀਡੀਓ ਬਣਦੀ ਤੇ ਨਹੀਂ ਇਹਨੇ ਵਡਾਈ ਦੀ ਵੀਡੀਓ ਬਣ ਰਹੀ ਹੈ ਨੈਟ ਤੇ ਚੜ ਜਾਣੀ ਹੈ ਵਧਾਈ ਅੱਲਾ ਜੀ ਉਹ ਪੈ ਉਹ ਬੱਚੇ ਵਾਲਿਆ ਨੋਟ ਅੱਜ ਵੱਡਾ ਲੈਣਾ ਅੱਲਾ ਜੀ ਵੇ ਪਿਆ ਕਰਮਾ ਵਾਲਿਆ ਹਾਂ ਸਾਡੀ ਵਧਾਈ ਰੱਖ ਕੇ ਕਿਹੜਾ ਸਵੇਰੇ ਤੋਂ ਬਲੀਮਾ ਕਰਨਾ ਅੱਲਾ ਜੀ ਨੇ ਥੱਲੇ ਫੜੋ ਇਹਨੂੰ ਥੱਲੇ ਇਹਨੂੰ ਫੜੋ ਅੰਦਰ ਜਾਂਦਾ ਕਿੱਧਰ ਇਕੱਠੇ ਕਰਦਾ ਪਿਆ ਪੈਸੇ